سلام دحر سلسة معات مطفى لما عنتي بعلت 17 ورح شد شغل 17 عام تمرت تملي سمت إليخو لما عنتي لحجوس لجرم زين حزرخم مت إليخو سون جزاء عم مسرح للخم ويدي ما مسرح تحسوا للخم سوات دس لول زين أيو مخنياتو سمينتو خزون أن النسي الركب بتعمي عويل خون أن شرين لما عنتنا سلزي تندينون حدا لقطات جيرنيو بتعمي حارف لخونا دس لول زين أيا حزرخم مت إليخو سكعون داتا مكترهم كيترسعو لايك شير سبسكرايب تقرحم لنا نعيه دقاف كتنكر سالجورني أو قد سألت لعبيت برنامجات لسنا نسرح أو تلناون بقدم هلا أروح لهم برنامج نيرو جزء مجزء تحسوي دما جزء لا يلخم نجركم ساعات نيركم سلزنا عخاتكم خون حدش نجركم يمودعتا سلزي سكع مودعتا مكتالهم كترسعوا بزح وقع كيبزحوا كأتانا برنامج يحل في خزي نقط سلزون كل جزء كم نجورو كنا تندينو جميرنا نارنا الخدنا سلزي تندينو ناتوكي ببالدنا بنورمال سينجل خنديم لخنا نجركم مالتيو سلزي كابعال شمون تكساو 16 للو زلو واقان رأسلنا نا تركي بعال شمونته وزخ الساعات شدشي تسعي إنها تشتاي يركب بعال شمونته شدشي تسعي بعال عسرته دما حدشحي سماني بعال عسرته حدشحي سماني بعال عسرته خلته دما حدشحي حموشميت سوساي بعال عسرته خلته حدشحي حموشميت سوساي بعال عسرته ربعته دما خلته شحي خلته ميته حمساي بعال عسرته ربعته خلته شحي خلته ميته حمساي بعال عسرته شدشي دما نموداتا خلته شحي شوعات ميتي سوساي نيو مالتيو سلزي دس لي الواقعيو بتعمي قدم هذه الناس معكم نوركم صحات ويدما نتخطتوا لكم نورخصات او نغرات بتعمي 10 13 14 بزح يو ابزح كونتل بفلاي لو تات مغارو عوي نغر سلخنا زعد زكي يمطكم همز عين قنصات كغلتلو او كخبرتلو بتا مغاي يخون يصبو مغناتو همزيوم عدلات كغنيتلونا تطاي مخافتين خا مغزا المسلو نغريلي ولا كاوز تقنس مالتي همز عين قناش دغيمو كغنس ريخن مالتيو سلازي للعل واغا للو 2700 سوساين تخون زتحت للو دما بعال شمون تخوينو شدشي تسعي انيو مالتيو سلازي ببالدي خندي نيوتو للنسوات نيوم بتعم بزحات كومنت سلازي ببالدي هنديام لخونا كنغركم خزي نابنت كبعال شمون تكسو 10 دشللو حدا غيرنا نرتلنا ببالدي مالتيو ببالدي كبعال شمون تكسو 10 دشللو حدا وسيدنا خلت 290 يمص مالتيو كبعال شمون تكسو 10 دشللو حدا وسيدنا خسطيمنا تغيرنايو ببالدي خلت 290 عبر الواقع كنغزو نخلنا ببالدي مالتيو سلازي ازي مسلنا تندينو واقع او قصالون حدش ነገር ተሃሊ ከፍልጠኩም የ ስለዚህ በጉሽጣ አዲስ ደል ሰዋት አንድኩምና በውሽጣዊ ተጽፉ ላይ ወይ ድማ ኮሜንት ላይ ሐሳብኩም ትቱን ደስ ይለኒ ስለዚህ ቀጥታ ልሕፈኩም ከዚ ናውና ሲሚንቶ ዋጋዩ ሲሚንቶ ከንደኒኦ ልብል ምርአይ ንቀጽል ማለት ስለዚህ ናስሚንቶ ዋጋ ንርተለና ለማ አንቲ ዕለት 17 ሶኒ ማለት ብዙሕ ናዕዳጋ ልኡታት ልግበረሉ መዓልት ስለኾነ ሶኒ ከንደኒኦ ቴሌኮምኒ ሻዓንተይ 80 እናት ሽጣ ይርከብ ማለት እዩ ካብ ሻዓንቲ ሰውዓ ጀሚሩ ክሳብ ሻዓንቲ 80 ኣብ ልዋጋ እናት ሽጣ ይርከብ ሲሚንቶ እዚ ከየምልጠኩም ተፈጢንኩም ተትገዙ ይልሕሽኩም ምክንያቱ ሽሒ ሰውዓይ ኮንተሎ ሽሒ 80 ኮንተሎ ብዙሓት ሰዋት ከም ትጎዩ ኣይጠራጠሪ ምክንያቱ ኣው ማት ቅናሽ እንዲስለ ግን همزيو نقول قناش التقنية لكمنا ندحرت كيولكم تطعمكم جزيكم لابوتكم ويدما نمسرحكم تتخدوا عويل خوانا نجار كترخوا تخليكم مالتي سلازين لو ما عنتوا واقع كان كاتش عنتي سوى جميرو كسبت عنتي 8 أو الواقع سمينتو إنها تتأير كمال سلازي ناس مينتو واقع تش عنتي سوى سكع أو تش عنتي 8 أو اللو واقع كاو نجاركم قد إلى دم على الفوكم خزي ناي بلوكيت واقعيو بلوكيت خندش وقت اللو تلخمني بلوكيت أو ساعات كبع 10 حمشنا إسرائيل هم نفلت بعد 10 حمشنا إسرائيل توالي اللي مدة بعد 10 حمشة أو ساعات صارت 4 أرشي الناس تتأيركا بعد 10 حمشة صارت 4 أرشي إذا مارت متعن موردي اللي ولدوا مالتيو بعد 10 حمشة صارت 4 أرشي بعد إسرائيل دما صارت 6 أرشي الناس تتأيركا مالتيو إذا مارت إنه معت اللي واقعيو أمنا قال لا لو تتحلو كفلتكم يجن نمجزع لحسب مسات سكعنا جا وسمون تغني وتدخل لهم زواجازي سلازي فاتينهم كتجوز لحسب مسات فاتينهم مجزع تخيهم دويلهم قلت أن كارو تحتوا نسواتنيهم أنا مريض أيا ناوس برنامج كحلفت لهم ريء بدن بيت أنكر مخانو ما يصير سيدي بدن بتسجيو هندي معلت خاص أني حفظ حي بدن بيت أنكر اللي زبلو كتبل شيء جرا مسحب بيت سوات بدن بالمدن اللهم سوات ترى دادي يس برنامج نصرحه سلازي نعخاتهم تقام نجرست على حلف لهم درس بزح ترت هلي حدركم دسي لأن مالتيو سلازي جن نابلوكيت اللي واقعن أزي مثل بزي عم مسرتهم كتوصلوا لكم مالتيو سلازي قط إلى الحفوكم خزي ناي حشوانات تصير من اللي واقعات كنقولكم يا خزي نقط سلازي
ንሓሸዋ ናፀፀር ዋጋ ክንደይ እንዮ ልብል ንርኢ ዘለና ድማ ሓሸዋ ብዝኸ ሰዓት 47,000 እንዮ ማለት እዩ ካብ ዝሓለፈ ሰሙናት ነበረለ ብጣዕሚ ዓብይ ለውጢ ከርኢ ካለይ ምክንያቱ ክርደኒ ካለይ ብዙሕ ቦታታት ፍልልይ እንዮ ብጣዕሚ ኣብ ዝኾነ ክፍለ ወረዳታት ከዚ ንኣብነት ቅናሻት እንዮ ልብል ነገራት ሰሚዐ እኒኹ ኣብ መቐለ ግን ብጣዕሚ ዓብይ ዝኾነ ወሰኺ ገይሩኒ ማለት እዩ ስለዚ 47,000 ግን እናሸጠ ይርከብ ክትገዝኡ ሓሳብ ሰዓት ኣብ ከተማ መቐለ መግዛእ ትኽእሉ ኢኹም ምንም ኣማራጭ የለይ ምክንያቱ ካብኡ ዝለክብእሲ ይኽእል ነገራት ሰሚዕ ኣለኹ ምግዛእ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ግን ክትፀንሑ ዘለኹም ሰባት ኣላ ድሕን ኣብ ሂደት ኣለኹም ትኾንኩም ፀኒሕኩም ርኢኹም ምግዛእ ኣነ ይመኽረኩም ማለት እዩ ግን ኣብ ምስራሕ ናሃለኹም ትኾንኩም ግን ክፀንሕ ይመስል ዝዋጋ እዚ ስለዚ 47,000 ተጠቒምኩም ኢኹም ትገዝኡ ማለት እዩ ስለዚ ናተንቢን እዩ ቆንጆ ዝኾነ ሓሸዋ ኩሉ ግዜ ኣነ መሪፀ ለሉ ሓሪፍ ዝባህሪ ሓሸዋ ኣይኒ ልብል ጠይቀ ሰባት ብደንቢ ኣዳሊ እየ ዙዝኒ ይሰርሕ ኣለኹ ስለዚ ቆንጆ ዝባህሊ ሓሸዋ ዝኸ ሰዓት 47,000 46,000 ምሎ ክትረኽቦ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ስለዚ ፀፀር ክንደይ እንዮ ልብል ተሃሊ ድማ ፀፀር ብዝኸ ሰዓት እቲ ፀሊም ፀፀር ክንደይ እንዮ ትልኹምኒ 33,000 በፂሑ እንዮ ማለት እዩ እሱ እውን 32,000 ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ግን ሃመይ ቦታኹም ይፈላለዩ ኩሉ ግዜ ነግርኩም እዚኣ ነነቦታኹም ርሕቐት ትራንስፖርት ብጣዕሚ ዓብይ ዝኾነ ኣፈላላይ ክፈጥረልኩም ይኽእል እዩ ቅርብ ለልኹም ትኾንኩም ቅናሻት ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ርሕቕ ለልኹም ትኾንኩም ድማ ንእሽተይ ዋጋ ወሰኽ ክህሉ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ካብ 32 ክሳብ 34 ይብልሉ ዋጋ ፀፅር ኢልኩም ሓዝዎ ብውሽጢ መስመር ድማ ትትዋግዑኒ ቦቶሪና ናበይ ቦታ ምዃኑ ቼክ ጌርና ትራንስፖርት ጠይቕና እንዲህም ለለው ነገራት ኩሉ ንክንውስን ስለለኸለና ብዚኣ መሰረት ኢኹም ንሰርሕ ንኽእል ማለት እዩ ስለዚ ለሉ ዋጋ ግን ና ሓሸዋና ፀፀር ዋጋ ናሎማዓንቲ ግን እዚ መስል እምኒኻ ክንደይ እንዮ ኢልኩም ዘለና እምኒ 14,500 ኪሎ ማንዩ ኦብቪየስሊ 15 እዩ ስለዚ እምኒ እውን ንሲኖትራክ ኣብ ዝኸ ሰዓት 15,000 እናወሰዱ ይርከቡ ወይ ድማ እናሸጥዎ ይርከቡ ማለት እዩ ስለዚ ብዚኣ መሰረት ናሎማዓንቲ ናይ ኮንስትራክሽን ኣቑሑ ዋጋታት ብዚኣ መሰረት ኢኹም ትወስዱ ኣብ ዝሓለፈ ቪድዮ ሾርት ቪድዮ ሰሪሕ ለኩም ነይራ እሱ እውን 200 ካሬ ብ2 ሚልዮን ኢላ ዝሕለፈ ፕሮግራም ነይሩ ብዙሓት ሰባት ኢኹም ጠይቖምኒ ሕጋዊ ድዩ ሃመይ ካርታ እኒአዎ ድዩ ብዙሓት በልኩም ሰባት ነይርኩም ካርታ እኒአዎ እዩ ሕጋዊ ዝኾነ ነገር ኣብ ቻናል ዝክናሕልፈ እንደሊ ኣንሕና ስራሕና ገዛእና ሽዋጥ ምግናይ እስካዕ ዝኾነ ድረስ ንሰባት ፅቡቅ ነገር ምርኻብ ስራሕና ስለዝኾነ ንዓኻትኩም ይኹን ምስ ካርትኡ ብደንቢ ፍቓዱ ሓልዩ ሕጋዊ ዝኾነ ስራሕና ንሰርሕ ማለት እዩ ስለዚ ካልኦት ነገራትና ምግዛእ ኣቅለለኩም ሰባት ደው ኢልኩም ተተናገሩኒ ደስ ይብለኒ ምክንያቱ ብዙሓት ኣብ ከተማ መቐለ ዝሽወጡ ገዛውቲ እኒአው ብልደስ ዝደለለኩም ካሬ መማረፂ ኮንዶሚኒየም ክኾን ይኽእል እዩ ስቱድዮ 140 ካሬ 200 ካሬ ዝተሃደመ ፎቕ ሰራቢ ዝመልኦ ተወዳእ ሰራሚክ ቦሎፎን ኩሉ ዝወዳእ ምስ ሽንት ቤቱ ዝተፈላለዩ ገዛውታት ኣብ ኢደን እኒአው ስለዚ ደው ኢልኩም ተጥይቑኒ ሓሪፍ ነገር ከባቢ ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ስለዚ ኣብ ቀፃሊ ፕሮግራም ተመይሰስ ከዓ ልመፅኩም ግና ሰላም ንዓኻትኩም ይኹን ደቂ ዓደይ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባርኩም ግን ከይትርስዑ እዚ ንዓይ ዓብይ ዝኾነ ጥቕሚ ክህልዎ ይኽእል ማለት እዩ ስለዚ ኣብ ቀፃሊ ፕሮግራም እስካዕ ተመይሰ ለግኒኩም ሰላም ንዓኻትኩም ይኹን